وقت ہا جݙݨ یارہی ہر گھر اچ تھیندی ہا۔ ہݨ اساں لوکاں دے آکھݨ تے یارہیاں بند کر چھوڑے۔ مولویاں ساکوں سمجھائے، میں کہ یارہی نہ کیتی کرو، کوئی جائز ہے؟ ہاں، اساں انہاں دے آکھݨ تے یارہیاں بند کیتے۔ جݙݨ یارہیاں لوک کریندے ہن، ہک منجھ بغیر ونڈا، بغیر کھل، بغیر کہیں شے، 15 کلو، 18 کلو کھیر ݙیندی ہے ݙو ٹائم the. ہݨ ونڈا ہی پاؤ، کھل ہی پاؤ، چوکر ہی پاؤ، لت مریندی ہے، بھر چا۔ میں کھاوݨ جوڳی ہاں۔ حق۔ میں کہیں شے ݙیوݨ جوڳی کینی ٻیٹھے۔ اڳے ہک منجھ دا کھیر ڄمدا ہا، سویرے لسی اپݨے گھر والے پیندے ہن، ہمسائے پیندے ہن، گھر دیاں روٹیاں مکھیندے ہن، تے ہر گھر وچ لسی ونڄے تے اتنا اتنا مکھݨ نال ویندا ہا۔ او کیندا کمال ہا؟ او غوث الاعظم دی۔ ہر مہینے او بیبیاں جیڑھیاں ہن، جیڑھیاں مر ڳئے، ہر مہینے یارہی شریف دا کھیر، جیڑھی ݙیہاڑ یارہی آویا، آکھے نا، اڄ دی ݙیہاڑ کوئی کھیر پیسی کنا، ڄمیسوں کنا، فرمایا اڄ ونڈاؤ مرشد دے نال۔ سبحان اللہ۔ حضور غوث پاک آپ سرکار ٻیٹھے، مرید آئے، او آکھے حضور حج تے ویندا پیاں، دعا فرماؤ۔ فرمایا ونڄ۔ اچھا چلو ویندا پیا میرا ٻچہ، رستے وچ کوئی مشکل وقت آوی، اوکھا وقت آوی، کتھائیں پھس ونڄے، مرشد کوں یاد رکھیں۔ او آکھے حضور ٹھیک ہے۔ جوان ٹر پئے۔ جناب والا کشتی والے، اپݨا پاݨی والے جہاز وچ ٻیٹھے تے جوان ٹر پئے۔ پہاڑ، او پاݨی والا جہاز ویندا ویندا کہیں شے نال ٹکرائے تے بندے سارے ٻݙ ڳئے۔ آہدے ہݨ میں وی ٻݙیا، ہک تختہ میݙے ہتھ لڳے، میں تختہ پکڑ کے کھڑاں۔ تے جناب والا ہݨ ݙیہدا پیاں بندے سارے موئے کھڑے، تردے کھڑے۔ ہݨ میں آکھیا میں کݙݨ تک جناب والا ترساں؟ جھٹ توں بعد میں وی مر ویساں۔ ہݨ میکوں اپݨی موت نظر آندی پئی ہے۔ یکدم یاد آئے، مرشد فرمایا ہا۔ حق۔ جیڑھا مرشد کوں مردہ سمجھدے او نہ ٻولے، جیڑھا مرشد کوں زندہ سمجھدے او ٻولے۔ حق، حق، حق۔ ٹھہر ونڄ، ٹھہر، ٹھہر، ٹھہر ونڄ وسیمہ، ٹھہر۔ اللہ تیکوں سلامت رکھے، ٹائم ویندا پئے۔ ذرا غور فرمیسو۔ ہݨ اوں آکھیا، ہݨ کتھے تک ہتھ مریساں، پتہ نہیں کتھے ساحل۔ یکدم اوکوں یاد آئے، اوں آکھیا، مرشد جو آکھیا ہا، اوکھا وقت آوی یاد، اس توں وݙا کیڑھا اوکھا وقت؟ اوں پڑھے، یا شیخ عبد القادر جیلانی شیئا للہ۔ المدد۔ ول پڑھیس، یا شیخ عبد القادر جیلانی شیئا للہ۔ المدد۔ ول پڑھیس، یا شیخ عبد القادر جیلانی شیئا للہ۔ میرا مرشد یا